مىسسىيەنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش. رۇسىيە غەربىي شىمال باشقۇرۇش ئۇنىۋېرسىتېتى قانۇن ئىنستىتۇتىنىڭ باشلىقى، ئاۋام ئارىسىدا تەرغىبات، تەشۋىقات قىلىش كومىتېتىنىڭ ئەزاسى سېرگېي ۋون 2-ئاينىڭ 25-كۈنى، كەچۈرۈڭلار، بۇ توغرىدا ئوبزور يېزىپ مۇنداق كۆرسەتتى. بىر تەرەپتە بىز ئامېرىكىنى تىللىساق بولىدۇ. ئۇلار سۈرىيەدىن كېتىشى كېرەك. لېكىن ئامېرىكا ئارمىيەسى سۈرىيەدىن ھەقىقەتەن چېكىنىپ چىقىدىغان بولسا، ئۇنداقتا بىزگە مەسىلە، ئاۋارىچىلىك يېتىپ كېلىدۇ. ئۇ چۈشەندۈرۈپ مۇنداق كۆرسەتتى. مەسىلەن، ئافغانىستاننى مىسالغا ئالايلى. بەزى ھاللاردا كەيپىياتلاشتۇرۇپ، ئاچچىقىمىزنى چىقىرىپ ئالغاندىن باشقا، موسكۋا ئۇزۇندىن بۇيان ئامېرىكا ئارمىيەسىنىڭ ئافغانىستاندىن چېكىنىپ چىقىشىنى ھەقىقىي ئۈمىد قىلغان ئەمەس. ئامېرىكا ئارمىيەسى ئافغانىستاندىن چېكىنىپ چىققان ھامان كىم ئالدىنقى سەپكە ئۆتۈپ ۋەزىپە ئىجرا قىلىدۇ؟ نېمە دەيدۇ؟ موسكۋا ئۇزۇندىن بۇيان ئامېرىكا ئارمىيەسىنىڭ ئافغانىستاندىن چېكىنىپ چىقىشىنى ھەقىقىي ئۈمىد قىلغان ئەمەس. بەلكى جۇڭگو كومپارتىيەسىمۇ ئامېرىكا ئارمىيەسىنىڭ ئافغانىستاندىن چېكىنىپ چىقىشىنى ئۈمىد قىلمىغان بولسا كېرەك. شۇنداقمۇ، ۋەتەنداش؟ ئامېرىكا ئارمىيەسى ئافغانىستاندىن چېكىنىپ چىققان ھامان كىم ئالدىنقى سەپكە ئۆتۈپ ۋەزىپە ئىجرا قىلىدۇ؟ ئافغانىستان چېگرا جەھەتتە كىمگە يېقىن تۇرىدۇ؟ ئەلۋەتتە، رۇسىيەگە يېقىن تۇرىدۇ. جۇڭگوغا يېقىن تۇرىدۇ. ئەمدى سۈرىيەدىن ئەسكەر چېكىندۈرۈش ئوخشاش. سۈرىيەدىن ئەسكەر چېكىندۈرۈشمۇ ئوخشاش. پىرېزىدېنت ترامپ دەيدۇكى، ياخشى، ياخشى، بىز ئىزچىل ھالدا ئۇ دۆلەتلەردە ياۋۇز نىيەتلىك ئايسىسلارنىڭ ئالدىنى توساپ تۇردۇق. ئەمدى ئۆزۈڭلار بىر نېمە قىلىڭلار. مەسىلە شۇ يەردىكى، ئۇ يەردە مىللەت ۋە دىن تالاش-تارتىشى ئىنتايىن مۇرەككەپ. تۈركىيە كۇردىستاننىڭ مۇستەقىل بولۇشىغا قارشى تۇرىدۇ ۋە باستۇرىدۇ. موسكۋا بولسا سابىق سوۋېتلار دەۋرىدىن باشلاپ كۇرد خەلقىنى قوللاپ كېلىۋاتىدۇ. ئۇنىڭ ئۈستىگە رۇسىيە بىلەن ھەمكارلاشقان ئالاۋى گۇرۇھى سەرخىللىرى ۋە ئىران شىئە مەزھىپىدىكىلەر، تۈركىيە ۋە سەئۇدى ئەرەبىستان سۈننىي گۇرۇھى ئوتتۇرىسىدا يېتەكچى ئورۇندا تۇرۇپ كېلىۋاتىدۇ. بۇ رايوندا دىنىي تالاش-تارتىشلارنى ياراشتۇرغىلى بولمايدۇ. شۇڭلاشقا پىرېزىدېنت ترامپ ناھايىتى ئەمەلىي ئىستراتېگىيەلىك سىياسەت قوللىنىپ، سۈرىيەدىن چېكىنىپ چىقماقچى بولدى. ئۆزۈڭلارنىڭ ئىشىنى ئۆزۈڭلار قىلىڭلار، سۈرىيەلىكلەر. لېكىن بۇ ئىنتايىن قىيىن ۋە ئىنتايىن قىممەتكە توختايدىغان بىر ئىش. رۇسىيەنىڭ ئالاقىدار مەتبۇئاتى سۈنئىي ھەمراھ ئاگېنتلىقى ئوبزور ئېلان قىلىپ مۇنداق كۆرسەتتى: پىرېزىدېنت ترامپنىڭ سۈرىيەدىن ۋە ئافغانىستاندىن ئەسكەر چېكىندۈرۈشى ئۇنداق ئاددىي ئەمەس. ئۇنىڭ كەينىدە نۇرغۇن مەنپەئەت ئويلىنىشى بار. مەقسەتلەرنىڭ بىرى سۈرىيەنىڭ پاتقاقلىرىدىن چېكىنىپ چىقىش، ئوتتۇرا شەرق رايونىدىكى كۈچلەرنى تارقاقلاشتۇرۇش. ئوتتۇرا شەرق رايونىدىكى كۈچلەرنى تارقاقلاشتۇرۇش، ھەربىي كۈچنى ئەڭ مۇھىم بولغان ئاسىيا، تىنچ ئوكيان رايونىغا تاشلاش. ھەربىي كۈچنى ئەڭ مۇھىم بولغان ئاسىيا، تىنچ ئوكيان رايونىغا تاشلاش. مەسىلەن، سۈرىيەمۇ ئاسىيا، ئافغانىستان ھەم ئاسىيا. ئافغانىستاندىن ئەسكەر چېكىندۈرۈپ، سۈرىيەدىن ئەسكەر چېكىندۈرۈپ، ھەربىي كۈچنى ئەڭ مۇھىم بولغان ئاسىيا، تىنچ ئوكيان رايونىغا تاشلاش. بۇ قانداق بولدى ئەمدى؟ ئاسىيا، تىنچ ئوكيان رايونىغا تاشلاش، مەسىلەن، قۇرۇقلۇقتىن دېڭىزغا كۆچۈش دېگەنلىك. باشتىن ئاخىر ئامېرىكىنى تەنقىد قىلىپ كېلىۋاتقان رۇسىيەلىك سىياسىي ئوبزورچى نىكولاي سانىكوف مۇنداق دېدى: پىرېزىدېنت ترامپنىڭ ئەسكەر چېكىندۈرۈش قارارى گەرچە تۇيۇقسىز بولسىمۇ، ناھايىتى يۈكسەك ئىستراتېگىيەلىك سەنئەت ئىكەنلىكىنى ئاشكارىلىدى. ئوبزوردا مۇنداق كۆرسىتىلدى: پاتقاقتىن چېكىنىپ چىقىش بىلەن بىرگە، ئەسكەر چېكىندۈرۈشنى جاكارلىغانلىقى پىرېزىدېنت ترامپنىڭ ئەمەلىيەتتە سۈرىيەدە ھەربىي ھەرىكەتتە غەلىبە قىلغانلىقىنى جاكارلىغانلىقىدۇر. جۇڭگونىڭ شىنلاڭ تورى ھەربىي ئىشلار ستولىدا 12-ئاينىڭ 26-كۈنى ئوبزور ئېلان قىلىپ، مۇنداق كۆرسەتتى: جامائەت پىكرى مۇنداق ھېسابلايدۇ: ئامېرىكا سۈرىيە ۋە ئافغانىستاندىن ئەسكەر چېكىندۈرگەندىن كېيىن، چېكىندۈرۈپ كەلگەن مۇشنى باشقا جايغا ئاتىدۇ. بۇ جۇڭگو ۋە رۇسىيەگە تاقابىل تۇرۇشنىڭ بىر قىسمىدۇر. ئافغانىستان، سۈرىيەدە ئەسكەر چېكىندۈرۈش بۇ رۇسىيەگە ۋە جۇڭگوغا تاقابىل تۇرۇشنىڭ بىر قىسمىدۇر. ئىستراتېگىيەلىك زور يۆتكىلىشنىڭ بىر قىسمىدۇر. بەزى ئوبزورلاردا مۇنداق كۆرسىتىلدى: ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئاۋۋالقى پىرېزىدېنتلىرى ۋەزىپە ئۆتىگەن مەزگىلدە، ئامېرىكا ئوتتۇرا شەرق ۋەزىيىتىگە زېھنىنى سەرپ قىلدى. بۇ ئەھۋال جۇڭگوغا توپتوغرا 20 يىل پۇرسەت ۋە ۋاقىت يارىتىپ بەردى. ھازىر پىرېزىدېنت ترامپنىڭ بۇ ئىستراتېگىيەلىك تەرتىپكە سېلىشى ھەقىقىي تەھدىتنى مەركەزلەشتۈرگەنلىك بولۇپ ھېسابلاندى.